أعوذ بالله من شر الشياطين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله على نعمة الإسلام والإيمان والتصديق والتوفيق والتسليم لآل محمد عليهم السلام. أما بعد، عن معتب مولى أبي عبد الله عليه الصلاة والسلام قال سمعته يقول، حضرت أبي عبد الله جعفر صادق عليه الصلاة والسلام يقول غلام بيكنا نقل شيء كيف يقول زرد سمعته يقول غلا صور كإمام صادق عليه الصلاة والسلام يقول كسلم لنيتوق لداود بن سرحان جناب داود بن سرحان يقول يا داود أبلغ موالي عني السلام لداود نيركا خان كن موالي كن شعيان كن لاني طرف سلام تنجو. وأني أقول دغن إمام يقول كسلم لت تأكيد بسه سفارش بسه ترحم بسه كسلم لت إمام يقول رحم الله عبدا اجتمع مع آخر. خداوند متعال يقول رحمت بوشک دے بندن اسکولا کہ کھونس اجتماع بے جم چھت ایک دوسرے ننگم بو فتذاکرا امرنا دیکھنا کھون اسکس نچی امر پو ذکر بیت اہل البیت علیہم السلامی فضائل و مناقب کن اہل البیت علیہم السلامی ولایت بارانک حق و حقوق کن تذکر تنگ سنو زرت احادیث زرت فإن ثالثهما ملك كسلم عليه حضرت فيقوس من دين نام سان جم سون سے نچی ذکر نچان اہل البیت علیہم السلام ذکر زربنا دے ثالث پو دیان لوگ تیسرا فرد پو ملائکے خداوند متعال چونچا زنسوگ یستغفر لهما کہ کھوں اس کے فلا استغفار بیتا دیکھنا کسلم عليه وما اجتمع اثنان على ذکرنا من دنيس نچی ذکر کے جم مشہاد الا باہ اللہ تعالی بہما الملائکہ مگر ان کے خداوند متعال یقبض او دنیس کے ذریعے کا ملائکوں نے انک فخر بات کہ اہل البیت علیہم السلام ذکر با اہل البیت علیہم السلام فضائل و مناقب ذربا اہل البیت علیہم السلام کلام روایات احادیث ذرب فلم من دنیس اس جم سون سے اگر میں دی ذکر پو بزدس ناری خداوند متعال یقبض او دے ذریعے کا ملائکوں نے انک فخر بات فإذا اجتمعتم دغن امام يقول تأكيد بس حكم تعالى امر بدران موالين كن شعيان كن محبين كن كسل ملت فإذا اجتمعتم فاشتغلوا بالذكر پس لے شعيان كن لیر گلوک سر کن کن لمؤمنین کن نچی کی ایمان کن کن نم سنگ ہنتز اجتماع کا تو بنا گر جگہ چک مجالس و محفل چک اجتماع ہاں غتی محافل چک بزدس ناریک یا مجالس چک بزدس ناریک فاشتغلوا بالذكر پس دیتنا حتما نچی ذکر پہ نچی امر پہ نچی فضائل و مناقب کو مشغول دکشک ہنتا مشغول دکشک او دے ذکر پہ انکی دو نچی ذکر انم فإن في اجتماعكم ومذاكرتكم احياؤنا چونکہ ہنتا جم سوسنا او دے نچی ذکر بچس پوس او دے نچی پیغام کن نچی امور کنی احیایت حیات پیت یعنی اہل البیت علیہم السلام حق حقوق کن منزلت کن نم احياء تجازن سوق ناتان سوسو جام سوس اهل البيت عليهم السلام ذكر زسناري وخير الناس تكن كسل مولد وخير الناس بعدنا من ذاكر بامرنا بهترين ميو نچي يپنا دي افراد كن ان غا سوچيگس ذکر بو نچي امر كن ودعا الى ذكرنا دير يپنا ين سق دعوت تو اهل البيت عليهم السلام ذكر بو وشكه اهل البيت عليهم السلام ذكر بزنده جوشكه دي طرف سوس دعوت تاننا امام صادق علیہ الصلوۃ والسلام شپوس کسل مولد بہترین می اندو چھنا ازان محترم کن دیانو نغانی اللہ کلی پیغام چک امام شپوس کسل مولد پس نتان سزاوار مت کہ نتی مجالس کنانوک نتی مجالسات کنانوک نتی مذاکرات کنانوک نتس اہل البیت علیہم السلام ذکر جت پت پاو یا اہل البیت علیہم السلام ذکر نا یم چک ذکر چک عالم چک مرجع چک ذکر چک برابر سے اس کے ذکر باید پاو برابر ذکر باید پاو یا اہل البیت علیہم السلام ذکر پو کمرنگ بسنا یم سغ ذکر پو منگو باید پاو دون سزاوار مت یا نتا دو کلی پیغام چکن سغ تھوت کی نتی اہل کرگیل اندوک سوت کھن کن مجالسو محافل شدیا کرگیل مقیم بہر لانتی جموں زر دلی زر ایران کریان زر مشہد قوم نتی نجف مثلا گار نم سا مجالیش ناتا تھوت دے مجالیش سون سے دیان لوگ شعر چک امام حق قصیدے تان کتی نا توجہ ہوں شما بیت گا جگہ چکا مجالسوں سے روایت چک زرین چک امام حق ذکر چک منزلہ چک مقام چلیاں بیان چنوتے من دنگی سے مجالس میں دوک سے یا بہر لانتا دوک سے تھوت
زغي كدو سي كاسكي كدو سي مثلا جگہ چھ کٹر پٹر بندو کو دیکھ چھ سا دون حقیقتا دی فضائلی امام فقہ پہ ذکر ببایت پاو امام فقہ پہ فضائل و مناقب کن ضربت پاو دی روایت کن ین مت پاو ضربت پاو سم سک نتا فضیلت دو سم سنگتی کا فریضہ دیو متی کا ضرورین سک سم سک دون احیاء بایت پاو منف منیری فریضین سک شرعی اجتماعی فریضین سک ضربت پاو دی طرف سے توجہ میں پہ چھان حضران محترم کن ناتی سلسلے گفتگو پلوسیت کہ جناب آغای رجائز کو نانوک كيف يقص معاشريانو متاسفاني تصبرك تشيك زربنا زوم سين اتانا ديوني تذكرتهم وطولك سنة ضروري سون ماتس ديو اثبات بينيوت كي غير جائز متعدد مقامك اهل البيت عليهم السلام مقابل رهبر انقلابنا خميني في اقبزات بولتانس ديكنا قياس باشرو بس جاگا خچيكا خميني رهبرنا اهل البيت عليهم السلام في اقب مقام منزلت بو مساوي چوستانس جگہ خچی کا تقدم تانس اصلا دون لشس تھلشس چھانا اودون نو موارد خچک بیان بنت پین ودی سلسلے جواب پومت چک چک دون لتانسن دیر یا پناتس موارد دون متس کلیا بیان بن خرچسن ودی کنا غیر رجای شپ التماس بس خنین ودارین التماسین کی گتس یری فیقوس یرز بس بیت پی یرز زر بیت پی سپران کنا استناد شرعی نمبو دینی شرعی دلائل کون یرز ممبر کو نکن ذکر بس سے نتی جواب پتنگ مدد تو جو اتد التماس بس کھنین یا عوامی اندو صورت تفرقہ متما میونی درمیان اندو تو شبہ ایجاد مابا معاشرین پراکندگی فلی مابا دی توزلا ممبر کن جو سپرا متما دون لیون سے اساتید کن نسپراتون اگر اساتید کن یرز کا تو سپرا متنگ زسناری کا اساتید کن نسپرا متنگ زسناری حقیرن یمبو سپراتون متپتیار زرزس چھنا درام صاحب پیک ودو تو جواب چی مایوما یم متعدد سپرا خچک تنگ مسون دیان نونا عزیزان محترم کن در این اتس بیان بینتون گا جگہ کا خوص یون سے اہل البیت علیہ السلام نا قیاس بس گا جگہ کا اہل البیت علیہ السلام مقام قائل سون و دین نظرین یتپین در مبعثی کا اتس در ادون بیان بچی من دی مسئلہ پو باید ضربت پو ضروریشس حقیقلا مبعثی کا اید مبعثی کا غطان صداوار یون سے مبعثی مقام منزلت شرافت دی کرامت پو ضربت پو مبعثی اہداف کن چھچک پت ضرورین اما کری جب گزشتہ رویش مطابق یون سے مبعث اید مبعث بعثت ہدف پو کیوں سنا ایرانی انقلاب اہداف پو نظر چا ایرانی انقلاب هدف پو نظر یبنا چون نسکے دی هدف پو چون کی دی نسکے هدف پو چک چک یت پو نظم سے دیں اس کا قیاس بسنا مبعثی مقابل لیونس کھن افراتن کی چھوسنا خارج ان منان ملعون ان منان غتی نظرانو مبعث مقابل بعثت پیغمبر مقابل لیونس اسلام نا دشمنی بایونس بین پس چونکہ بعثت نا انقلاب حدف پر چک چکت پنا انقلاب مخالف لیونس کھانونیان تکفیر بسیتایت ودکنا کھوری کرات بخانونا انقلاب مخالف معرف بسنا یرس خوارجی دستیان نکتا سے انقلاب مخالفون تانگے نہ فقط انقلاب مخالفون بلکہ اگر جائی کھری کر رات بخنگا ما انقلاب مخالف در بچو بسے اگر خمینی مخالفت بسن دیونیز در بچو بسے راہ انقلاب مخالفت بسن زرنا راہ انقلاب پہ حدب پنا بعثت حدب پہ چک چک بسنا کھری کا تنقیب بخنگا ما غلط استنائد ودی دشمنان کن اسلامی فیری سنتانسنا صریحاً زس خوارج زرے چھانا غیر جائی سب سے پہلا یعنی شخص بزرندو قابل جواب مت جواب تو زبر نظر نو قابل جواب میں خیر دیکھنے رہے نو وقت میں نہ چاندی جواب تا دو بھی وقت میں متعدد جلسہ کو سوچا دین دیکھنے نظر نو مجالس سخت نہیں میں خوب قابل جواب میں نچن قابل جواب میں علماء کن قابل جواب میں پینسو لیکن کرگیل ملت مخصوصا دے ذکپا اپی اپون و دے جوانان کن کی صرف کون جذبے کے صرف شریعت میں کا چھو سے می کا یس جذبے تانس دکھون خالی جذبے او دے جذبہ کو کھن جوان کن کھون فیلانا استناد شرعی کو شندے یریس پیراو یریس پیرانی کے اشکال منا و دیو دی دلیل شرعی نظم سے دیس پیراو مزر اندرے او دے انو استناد تو بیان چھر کو شنتا کہ اچھا دیر کے اشکال بھی با نام سون کی نتس
يرس قرآن روايات كنا استناد بس ضرورت بسبراج كي إشكال ويد بي شنا نعتن كدو قابل جواب منا علماء قابل جواب منا علماء غير نظرنا خوارج مشرك كتنا كما إنك يرزرندو يري أديان كن مين لا كوي إيمان بو كوي اعتقاد بو مستحكم مضبوط چچ بيت فيلا كو شك وشبهه يون چ فيلا يري فيلا ضروري من استناد شرعي بو بيان بيت باو اگر نيرزر الناس برا كون يرس برا بو قرآن سنت كنير ثابت بيت باو فقهاء كلامي كنا العقل ثابت بيت باو تايدي طريقه دون يري فيلا ضروري من يا انك يرزر شايد كنا غادي مين دانا سبيريك نيسكا كون يقين شات با ngachi min lamana ni spere kamana khwachang rgos rospat gos kulin jihad تقريبا دي باور بيري تك صوم ये देखना يرس جواب ماتن ما اخري كيرس ديا انقلابنا بعصات قياس وبسنا توهين بس اكتفاء بين ذاك مؤمنين مؤمنات كن ينتفلا गुजारिशन यंतेस ठीक बसे दी दुनिया त्यां दुख स्वेत पी चन लम्हा पे दुख जोश जज्बे मोमा पार्टी जज्बे मोमा हक हकीकत गचुक स्पेरा चियां स्पेरा चिकियां दुख फलानी बातिलिन चा मुश्किल में फलानी हकीकत चा मुश्किल में गते जरूरत पो सो बसो शख्सियत ना कार में अतां फिर स्पेरा गामा कार में अम्मा स्पेरा चिक की इनहिराफ ना दे इनहिराफ पल कबूल वारोज इंसानिस ديانا متا متذكر شد ينتز ينتي قيامات بو ينتي آخرت بو ينتي دين بو ينتي دنيا بو ينتي إمام بو ينتي خدا بو دون لجخص ينتز حق و حقيقت بو عقل بكل شره عقل كتيودنا عقل بكل شره شريعت كتيودنا شوت كتيودنا شريعتي موازين كو نكل شره قبول بارگوس داره ديانا दूसरा चीज की दूसरा मतलब عنواني का حقيقت बयान बेत ओदी मजालिस को मता अक्सरा غير جاي كانت هم مشهد ديس برادرشا كي امام الخميني حدبو اهل البيت عليهم السلام حدبو بين كربلاء حدبو امام الخميني حدفين كربلاء زنده بكن بو امام الخميني اهدابو ان يا رهبري في حدبو امام الحسين في حدفين امير المؤمنين في حدبو ان بعسالي حدبو انقلابي حدفين من دي حدف كون چك سيسر جابنا انقلابي دشمن بون اسلامي دشمن نتوخص ششسبو هادو ينتفي لبعيس تعجب دكتور تكتب بس دقات بنا تخصباش جازين دي دشمن كنا اي دشمن نتوخ زنزرنا شيعة كن دستامنا مميت انقلاب ايك مرتبة اسبيخ يران جادنا دشمني بخنچايت سوم گروه چك دشمني بخنچيت بالاخره شيعين غير شيعين دشمني بخنيوشين एक मर्तबा ngati اختلافات नजरी होंचिन मबनई اختلافات होंचिन मराजे सख्त ngati तो तोला اختلافات खुद मबानी इंकलाब न मुश्किलात खुद मन तशकील हुकूमत मुखालिफत अगर दिन गामा का तो दुश्मन चोसे का तो दे दुश्मनान दीनी कैटेगरियां ताजस नारिक स्पेराव मना छोस होंसिन छाना ओलियां आतस तذكر عنواني गजरत जो صدر اسلامي كنا درس اقتام تك اصحاب خاص وسدنا تم علماء كنا وسدنا چكچي هدف من تمام علماء كوني تمام فقيه كوني تمام زاهد عابد شيعة عالم غير عالم قامي حدبو أهل البيت عليهم السلام حدبو قامي حدبو أهل البيت عليهم السلام حدبو ديني إسلامي أقامة ويدبو خداوند متعالي في حد بحدود كن أقامة ويدبو دي عبودية بندگی پا برجا ويدبو إنمين أصحابي حدبو لنديا عبودية بندگی چوچوك پا بران عبودية بندگی ويدبو إنمين من منا حضرت مالك اشتري فقه هدف پاندیان مين حضرت سلماني فقه هدف پاندیان مين دیانه توزنگتی فقها کن کی عصر غیبتن گذر سنفتن گام حدب پو اهل البيت عليهم السلام پیغام پو اجاگر باید پو قرآن تعلیم قرآن تعلیم روایت پو عوام سب تون جو سے حلال حرام کن نافذ باید پو گام حدب پو دیان مين اما دیان دقت بس هدف پو چک ایننا مقصد پو چک این منا آیا اودي شخص पे कि दी मकसद पुखरी होता हूँ तमाम अशखास कौन तमाम उलमा कौन कि दी तो अहदाफ चिक अहल बैत अलैहिस्सलाम में हदफ मुक़द्दस पो इजरा बात पो खोज खो ज़हन बन खोरियत खोई जिंदगी अन खोज दियो खुंती का साबित बसियत नस अहल बैत अलैहिस्सलाम में अहदाफ पन अमली जमास कौन चीज़ निश्चस पो औदियो यत पना आया ओदे शख्सियत पन अहल बैत अलैहिस्सलाम में शख्सियत चिक छचाइना जो أهل البيت عليهم السلام هدف بكرة بين بندگی عبودیت باید بی مین ابلاغ دین باید بی ابلاغ پیغام الهی باید بی مراجع چیگان هدف پریایت چانا هدف پچک چیگت پنا مقام و مرتبه پچک چچاینا ایک یا هدف پچک چیگت پنا ادلس به مرتبه پچک چچاینا امام يحقق قيام چبید ایک مرتبه ابو عبدالله الحسنی يحقق قيام چبید معصوم است مراجع چیز قیام چبید مراجع چیز احکام الهی اجرا بید
آیا او د لسب کی خداوند متعال فی بارگاه هم خدای خاطر امت اسلامی فی الانجام تاسم او د مرتبه پون چک چگینا قد ان چک چک من ناتی اگر کتو عصمت انبیاء کا اگر گاسو چ قائل کتی ہوتنا اہل البیت علیہم السلام فی اپ تمام ہستی تمام مخلوقات کو نکا کو مکان انویت پر بھی مخلوقات کو نکا اشرف المخلوقات اندر بیت دی باور کو دی یقین پہ ذہن کا یوت کتی ہوتنا دی قیاس اصلا بچمن کہ اہل البیت علیہم الصلوۃ والسلام فی حدب فلانی علی بذکردو پس اہل البیت مقابل لے اس افراد ملعون من منحرف من کافر من مشرک من خوارج من پس فلان عالم پس اہل بیت حدف کردو کہ مقابل لے ان خوارج ان و کافر ان کا تذرنا دران دیو مشہود پین کہ اہل البیت علیہم السلام فضیلت پچھیاں دو شانم مقام چک چک اہل البیت علیہم السلام شرفنا مقام و منزلت چک چک دیاں نگیوت کہ اہل البیت علیہم السلام شخص بس باللسب منفردین کہ دے مثل میں کائنات ہیں اہل البیت علیہم السلام شخص پہ لس کن مخالفت بس خنون عینن باطلی کے 100% باطلی کے اہل البیت علیہ السلام مخالفت بس خنون چونکہ اہل البیت علیہ السلام خران عین دین کھوے لس پو کی بسن اجتہاد کے بس میں اہل البیت علیہ السلام از لس پہ اتی مراجع صلی اللہ علیہ احتیاطی کا یہاں دے اجتہاد بس رکیا پنا جو تو بس میں بلکہ اہل البیت علیہ السلام شخص پہ ارادہ پعین ارادہ الہی شان دے گیا پنا اتی مراجع چیز دلس پو وسنا دلس پہ مخالف کن کافر اندرچس پو خوارج اندرچس پو خیر نتی معاشران درے غیر جائز کلیس پیرانی جواب متنما خوارج درزس ولو متس ہی شک فرزن قبول بیت مراجعنا اهل بیت لس پو 400 منزلات 400 حدا پوچون کنگیس کے چک چگود آقا خمینی نا امام حسینی فقہ حدا پوچک چگود بس شخصیت ابی عبداللہ الحسین شخصیت آقا خمینی مرتبہ چک چگ سونسن دونیں اس کے لسی مرتبہ پو امام فقہ قیام پونا آقا خمینی قیام پو اس کا مرتبہ چک چگ یوسن فرزن نتس ہی شک جدالان قبول بس خیرت قبول بس اما غیر جائی کرگیل انو گیرس پر اچھک ترد ممبری کنا منا ادون انقلاب نا آقا خمینی چی رابطیوت یری دی ازر بود پسپران نا آقا خمینی چی رابطیوت کی یرس یری اچھس یریس پرے کا اشکال تا منا یرس میل معرفی بدیون انقلاب نا مقابل اللہ صدر جو یرس ثابت بوس بانی انقلاب اس دسپران زر دوگا بانی انقلاب اس چھو سمت پسپران زرچامن مبانی دین نا ٹکراو شاید پسپران زرچامن سو مسون یم مجتہد نا اختلافی مسئلہ یوت یم مراجع سامنا ماتی مثلا آقا خمینی نظریہ مبانی لحاظ کا ٹکر سن سے اما تیس پیران علمی مبانی حسابی کا ٹکر شچس پنا یری تیس پیران لدرنگ اتس دروک در یری اس کے عالم چکا دکھوں سے تریس ممبر پہ مجلس کا تو بچونا بچو پیت دے متاسفانے اگر بالاخره آتا شیس پر آتے مینگ لنت جناب آگئی ویسی آتا تھو مومد مجلس باید پاو اگر خوز کا تو مجلس کا تو بنا دیتو ازلا مپنمت پس پیرا دین انو پٹک مت پس پیرا ہزاران محظورات تواری چھت پس پیرا علماء سب تعمل انو تعجب تمت پس پیرا زرچمن ولو خوص انقلاب براس پیرا کا تذر کذرنا اختلاف مبانی اور پینا چاہنا اختلاف مبانی اور سرا دشتین دونی کا اگر کدو ماتس بالفرض کا اگر کدو شرعی پر من ماسکیا رات کدو وزس ناری علمی موازنی کرات بچین مبانی پر اختلاف سے رات بچین اما غیر جائی یریس پرانی کا در مبانی اختلاف سے رات بسمن عوام الناس یشد پر گشازین یریس پیران دی حساب غیر قابل توجیه در یری شاگردان کنیز یری جوز و علماء کن لا جدی چیز ضرورت نہ چاہنا رب میں رسون سے کون تر ضرورت دے سو مسون دی حساب جس پر کن بے مبنایت و بے دلیلیت اما تعجب بدین در یری مقابل نظر بنا یرز اود شخص پو انقلاب مقابل لچت انقلاب پو تھوت دو بعثت نہ تھوت پنا مرتبہ پو مسکی تھوت دو انقلاب نہ یری ذہن پندو انقلابی بعثت انقلاب مرتبہ نہ بعثت مرتبہ پو دیکھنے بعثت مقابل کن کافر من کی یرز دون کافر من زبد یرز دون دی عنوان بمیتا مدین گما خوارج من کافر من اسلام من خالص ہوں سندرے دی عنوان بمیتا چا اما در انقلاب کا وار بخنچو سنا کرگیل علماء کن جمیعت العلماء بالخصوص ودون یرا جواب تنگھنو یرز خوارج مقامت دانس چندو لیکن تعجب انجو میں نا افسوس زبادین کی یرز پیرانے کا دلیل شرعی مخوما ادیلس پنچام تانچس پتو چھنا در چیز چیز ہوں دے تقدم تانچس پو اہل البیت علیہ السلام نے مساوی شخص پو چیاں شخص جو تخصصوں غیر جائز
كي كزرنا يدو تقص توزن هي انقلاب بو ديانا بعصد بو إن ديانا كربلاء قيام بو إن يا متس يرى شخص إنصاف تنسي قبول بنانا كي مراد بو تقص توزن زر بنا كو ظاهري طور كزر دكتور لكن مراد بو دي مرتبة بو ميدوك تو كزرنا مرتبة بو يران لوازمات ونشتنا قائل سنسي لوازم جيك أهل البيت عليهم السلام چونكي حق ما هزين يعني اسبرال تزلق شجندي علي مع الحق والحق مع علي اسبرال چونكي حق هميشه امير المؤمنين عليه الصلاه والسلام ينبغي حق هميشه امير المؤمنين دوديا كچيز يعني اندو دي كونسلر كچيز يعني جاب تان سمت غادي ين ميتم جماسون اما دي اسبرال شس कि मासूम जियां जगह ची के यंग फरज ची का तो जरूरत न अलबत्ता जो अतसना जवाब तासिन यंग फरज ची का फलान मा अल हक वल अम्मार मा अल हक वल हक मा अम्मार का जरूरत ना जो यरस दीन नो قياس बचैना हजरत फिक़ल अव्वल तक किस्सा रे ठीक बसलतोस मवारिद चिक ची अंदु हक दे अम्मार यम बोलते दुंगा ती माशरानो मुतदाविल यो दुंगा ती माशरानो राइज यो फलानी किस्सानो मंदे इज इख्तिलाफ छना फलान किस्सा हक पु फलानी यम बोलते हैं असमत पु खे अक्सशमेन फलान किस्सा हक पु खम बोदु जशने हक पु खम बोदु दूसरे जुमले का मवारिद चिक ची अंदु हसर बजसनारी चा मुश्किल छशमेन अम्मा इतलाग का मुतलकन चिक हक पो हमेशा खोयम बोद का जरे अमीर अलमुमिनीन दी रिवायत पुस प्यारा बायत पाओ बहस पुदिया योत खैर दरेची सुं लवाजिमात कुंची सुं लवाजिम चिक की मराजे आगा खुमैनी ना रहबर इंकलाब अहल البيت عليهم السلام मकाम पे के क्यों मत पाओ चोखसा चोखन दर बायत पाओ ये बेहतरीन दरबत पे क्या इस बात बिना त्यां देनु ना दूसरा मवारिद पुदी सुं कि कोई दुश्मन कोन मुखालिफ कौन दुश्मन नगाती दरेगा था नजर पे गेंचा में नगाती शगुल नगाती दुश्मन जरे जरू जुदियो तकलीद मबाना मबना विलायत फकीह कबूल मबना दुश्मन का दस्तनारी नगाते दे बयान बस दे 70% फुकहा मबानी विलायत फकीह मुनकिरियत खुद आगा सिस्तानी के मुनकिरियत जरे जरूर गामा दुश्मन तलके मिशात ओदिन गामा ये दुश्मन जो इस्तेमाल कोस छाना दरे रज दिल आवाजिन पे नगातन कायल सोसिन यरंग कायल सोसिन कि चूंकि बेअसती मुकाबिल पो अहल बैत मुकाबिल पो करबला इमाम हुसैन मुकाबिल लेओस खान पो मलऊन मरदूद खवारिजिन खवारिज दरे चीन जो खवारिज दी फिरका पो नजिस इन नती फुकाहा नजदीक मशहूर फुकाहास खून नजासत न कुफ्र का फतवा तासियो ओदे काफिर इन जमाने जरे उलमा कुल्ला छना दी लवाजिम पो की मासूमी असमतना विलायत कुल्लियाना तमाम मासूम फ़िक़ल्लास पो आइन खुदाई लाजिम आइन दीन दरबत पी लाजिमा पो दे मुकाबिल पो काफिर बिन सोमत मरदूद बिन सोमत ओदे लवाजिम पो क्यों से इनकलाब असफिर बना इनकलाब ना आखो खुमैनी ना आखो खामनेई यरज मासूम इंदरिन क्यों दुश्मन पर मरदूद चचिन दी लवाजिम पर कायद हूं सोमसुन जो उलमा को फ्यूचर मामू अता फेंगन मबे सोमसुन मामू अता अवामी दरे लहजे के दरबत पी शख्स कोशिश बसिन छाना दो मामू फेंगन में इंशाअल्लाह यंग बरनामा को लोग तशरीह हो छाना खवारिज जरबना मतस मुख्तसर तौजी तान जो इंदा टाइम पूछते छाना खवारिज चीन जो खवारिज तशबीह तान से खवारिज जरजस मतस बयान बेट कि खवारिज सिफत पुचियत पिनसु खवारिज चिल्दन माउचलदन खवारिज वजूद में इल्लत पुचिसु व खवारिज ची वजह का खवारिज सु व खवारिज कोन चीन ودي زمان पे अनु गेरेज ना चांग खवारिज जरे जरे तंग यरी अरे अतराफ खची के दुख के यरी जो हैं शागिर्द खची खवारिज जरे बात पाओ सायर तरबियत तांग दुख दे उलमा सा खवारिज चुपी ओदोन लमात बयान बे की सिफत खवारिज चीन मिन दी जमान पे अनु सिफत खवारिज सुसियां दो सो मा समझो इमाम फियपो मनसब ज़ाहिरी के उनसे क्या पना खिलाफत पो गस्ब सुलूस दे क्या पना उस्मान कातिल छाने शोर शराबा सुन मखसूस शाम में अनुगलेक से ना हंगामा सुन माविया ले एहसास सुन की हुकूमत पर तज़ल्ज़ुल हो माने जल्दी बयान करना है इंशाअल्लाह हुकूमत पर तज़ल्ज़ुल हो बिखो खतर छाना खुद उमर आस नमाज भी जल्दी में सिरना शाम में उधर शाम में अनुक उमर आस ले बना उमर आस मक्कारतर हीलागरतर माविया बतिक छक हीला छन मक्कार अनुक गांव से खन इन माविया कुरान सियासतदान चमिन मिन है नती खची के जिंता सियासतदान इन माविया बड़े सियासतदान थे जरे दे शो सियासतदान चमिन खे सियासत पु सिल चिकनत मुखालिफ न मसलन खून इख्तिलाफ पन खे अदावत न दे सियासत पु सिल पे दे माविया सियासत मसिल चिक माविया सियासतदान मिन नती इमाम के पुस कसम बोलत व माविया खरन सियासतदान मिन खिया सियासी फर्क मिन खरज मकर न हिला बस खिया मिन सियासतदान जो मकर न हिला कर बस ना सबसे छो सियासतदान होगा दंजन में लेकिन ना अली अमीर अलमुमिनीन अलैहिस्सलातु वस्सलाम कसम बोलत ना अली बिना बुदी के मेट किंगस मीन लमा के नफरे तंस सियासत बो छाना दी हिलागर
مكار بولا دعوت الميسي عننا يوم سنزرت عثمان گل بنا تی حکومت پشام من تزلزل خطر شاید دیچی بار گل بنا عمر عاصس من اطمینان يوم بزرت ناس علي نجام تانترت امير المؤمنين نجام تانترت معاويه ده مكر بومت بي تريدوا كيف علي نجام تانترت سفين ده بدرنا حنيننا خيبرنا خندقي كان علي استنصبت بضربات نرجتا مشركين کو نکا شجاعان و دلاوران عربی کا خود شمشیر چلے واسے اسلام فتح تو پی جنگ کن سریا کن کیا جیتا در بنا عمر عاص زرت معاویہ کہیں سال جنا علی ذوالفقار پو نہ چی بسلوس نہ محاضرہ چی بسلوس حضرت فقہ گوشنشین چی بسلوس زرت دو زر بنا معاویہ زرت نکس چی بس رنچین وعلي نشي بس رغنشين شي بس كرز رغنشين دبنا عمر عاص زرت جهل مردم متا جهل يوت جب تک جهالت يوت دي جهالت اس حکومت بچن مینی کا تو سرز دي جهالت پہ استفادہ واسے متا خوارج وجود ان كان ان تاريخ جمله ان كسل مولد فلما تاريخ ازبريشت فلما نحزت بالامر زمانے کی حضرت فیقوس قیام بس حضرت امیر المؤمنین علیہ الصلوۃ والسلام فیقوس نکست طائفه چگیس بیعت چکنی بس نکست طائفه ومرقت اخرى گروه چک دین النبی بین سون وقصت الاخرون ینگ چگیس اهل البيت علیهم السلام کا سرکشی بس ستم بس چن دیان وطن ناکسین و مارقین و قاسطین ضربت دین ناکسین مراد پو اهل جمال ان اهل البيت عليهم السلام بيعت شكني بس سنا بيعت بس من دغه بيعت شكني بس تلحظ ورقه عائشه بدين خنينا مارقين كونين خوارج 38 هجريه نوك نهروان وجوديونس سفين يابنا قاسطين دنا ستمغران كون معاويه گروه كون اهل سفين يوسنا سفين يوسنا لكن كونس ديان دو يالما وتمنا سازش بس ديكا نيزه كتك قران جابنا ديانوك جانتا مشيتن خونس انكار بس امير المؤمنين في قسم سكون لا دي يقين بوتنسوا قران ناطق قمري كدوسيوت قران ناطق زرت كنتا ديو عمر عاصي هيلاين ماكرين دربنا ديانونا امير المؤمنين في قص حكمين كا قران مطابق امير المؤمنين في قص عمل بس حكمين لقبول بنا امير المؤمنين في قص زرت ديو يرس كفر الازبسين استغفر الله توبه وزرت دی کش فکری و دی خوش فکری و امام وقت کا اشکال باید پاو امام فقه پیغام پو میشود باید پاو امام فقه مقابل تسلیم شاید پاو امام اسپریک زبانی ینگ اسپریک زبانی پاو و دیکھو صفت ان من یون سے لا حکم الا لله یا الحکم لله ضربت بھی نعرہ پوتنسال الحکم لله دیان لوگ متانزر دے پیغمبر فقوس جون نے جانتا چاہیے من پیغمبر فقوس امیر المؤمنین فقوس کسلموس ستقاتل بعد الناکسین والقاسطین والمارقین نیر یپنا یرس دی ناکسین والمارقین والقاسطین دی دستا سمکن یرس جانتا چاہیے درش ہنا آخری کا خون امامنا جانتا مبین شعیان کنی خون کن خونس نوبحشس دي صفات كن خوي خن ان شعيان كوني مال كن حلال ششه دي صفات كن خن چانا درنگا تلت معصومين مقابل دي خوارج كن يوس بنان كوني صفات پوچيت بنسو كدر يا غير جائز من راحت يم بودي چوس پرو ليكس نشوس پرين جو اگر دقت بس ناري علماء سغا خوارج ضربت پو يري مقابل ایران پارٹی دی منصب پہ دوسرے ایران دی پارٹی گوس پونے نہ ایران دی حساب دیانو بهوش شجا कि नीख्यान ने चिबिंग दुख दूंगा अस्क्या माफ चिक थोबोगा दूंगा सही स्पिरिट सुगा मुकाम चिक स्पिरिट सुगा मुताबिक बा हकीकत चिंगा स्पिरिट सुदु मन तमामत खवारिज दर नजिस इन तमाम फुकाह नजदीक जो ईमान मुकाबिल क़याम बस खन फिरके सोम छाना दरेगा तलते खवारिजी सिफात पुचिन मिनसो सबसे पहला नजर अगाय रजाई यरस यरी معصومي كلام عندك ما تلتت أغير جاي سب سبلا ما تلت دقت بتزرجت أغير كتو يرانا بچايتنا متنا أودي دزدك بعوامون كي كوا دين ميني كا شخص ميني كا ينتي ذهن بيانوك جاك بجاك ودو تسبريك تانشت ينتان انقلاب ميني كا بچ مشابه ديني ميني كا چمت
دینی می که اصلا من از پریگیوتا یا مت دینی دشمنان کن دینی مقابل اهل بیت مقابل لانس خان کن اهل بیت دشمنان کنی پیروان کن لا نتس تم تک دونی که دین مقابل ناتان جذبه ماشین دون ناتان تصممت لیکن انقلاب مقابل انتان چمشی اده فرس اده عوام کن لا چوت بفلانه انتان فرس رد که انشاءالله قیامت زندگی خداوند متعالی فقه ذات پو اهل بیت علیهم السلامی مقابل التسلیم دوسرے دین انتظران عقل پنا دینی موازین کو نکل چرے قبول ویت پی کوشش بک یا عقل چھوز دی توہین مبا کمنٹ باکس سے گالی بتاؤں ما M6 مذہبا دشمنان اسلام نام مذہبا یوں سے معقول جواب تو نمبر یو نچن ابمی بده ابچامن ماذا غير جايين نتا بحسب الترمين ينتن عوام الناس نغتو اشكال تكتو دون لا يوم فونتم اديك يونان توك سيسبراتم شاید نیست برای غلط دکتر ینتز نا افهام تفهیم بسته چیک چیک بلا فکر چیل قاشو دفر زرت دیو گوی امید جاسه امام علیه الصلاة والسلام عین حق من حق مطلق په امام منا این لوگ یان حق پیغام چیک سنه بس خوارج چیز الحكم لله زسپا امام فقه پوزس کلمه حق ان یراد به الباطل معصوم کے لوگ سمجھ کنس معصوم مقابل لا کلمه حق بلند بنا خوارج سن صفات پچیدو طرف مقابل پو معصوم عین حق پی که دوک سریا پنا ین کلمه حق چکون سے معصوم فی لاز بیارنا دی کلمه حق پی کنا اراده باطل بس معصوم کل بود پی دیو این خوارجی لوگ لباب پو درنگ حضرت اغیر جای یری سب سے پہلا یریس پیرا کن ہما معصومی کلام قطعی و صحیح مطابق نی کلام پو عین معصومی کلامی ضرورت پو نی کلام پو عین پیغام قرآن ضرورت پو یری ثابت برکس جو ثابت کا تشنا بله ngachi kalam po yeres alhamdulillah dare qabul bas nde jo qabul benduk de dare muddat chigab nas nadaran de kan muttaham chatin dare muddat chigab yeres qabul bas hujjat shar'i po quran ahl albayt min das sahih jo mate din sa pazari not hujjat sir quran ahl albayt लेकिन यरस दरत दी कलिमा पर ठीक ना पर लेकिन इरादा पर बातिल होत इरादा पर नाम बातिल छ जो अगर यरिस पेरा पोगा तो कुरान अहल बैत मुताबिक योते यरीदी ngachis हक कलाम चिक अहल बैत मिंग लेना ने यरीदी हक कलिमा पर बातिल बायत पे कोशिश के बेनना यरीदी सही पेरा पर बातिल इंदरवत पे इरादा कते ना दो दर्शन इरादा बातिल अम्मा वक्ती यरीदी पेरे का मपना दीन हमना حجت شرعی من دیگه یود مت پنا دیگران باطل سپیرگین منا اده حق سپیرا پو کی یرس قبول بس نگا چیز سپیرا حق اندره اده حق سپیرا دی باطل مقابل لا یوم منا دی باطل پو منحدم بوکسم منا دی باطل سپیرا پی ریشا پوچا بوکسم منا دی باطل سپیرا پی مقابل لزانسکن پو یعنی اراده باطل چی بشاجو سوام بسون پس یرا معصوم من یری مقابل لفظرات امنا چوک طرف مقابل پی اراده پو باطل سچا یرا ساخت باید پی پس دیو عقل شوچا زین باطل چیز کے اشکال تنگ مت پاو دیو اراده باطل من باطل در پاو حق باطل سپرا چیگا حق چی بس درو دیو انحرام باید پاو یعنی معصومی ارد مقام پو دیگه کھونسنا دیو اراده پو دیو نیدی سپرا چک باید پاو اما یرس تقریبا انصراف پو دیکھتا سماتا ما مراجع کلام ساختمت دیو اراده کلام پو حق ان مراجع کنی سپرا کن رد بوکسم سین مراجع کنی فعل کن رد بوکسم سین مراجع کنی حرکات پی کا اشکال تاں بوکسم سین سوالیہ نشان تاں بوکسم سین زر نیرس خوارج چھ مثال پو تطبیق بوزس ناری دیون چھو الزام چکن تہمت چکن سب سے پہلا غتز مراجع چکی سپرا چکی اشکال تاں مت یری سپرا پو مراجع سای کلام ان العقل اثبات بوس کہ مجتہد چک زر دکتو دیو اجماعی سپرائن نتی شریعت انوگ مجتہد سیرہ پو حجت من دربت پو مجتہد سیرہ حجت من رفتار عمل کردار دین حجت شرعی من الدنچہ من استناد پو دینی کمانا صحیح ان من دو خنتظر شن فقی کتاب سلنا یران دونا تھون سو دکتو سلنا البتہ سوما سون مجتہد ذکر باید پو کی ذکر اہل بیت علیہ السلام مقام و منصب چوچس پو فضیلت چوچس پو شرافت چوچس پو انسانی رزق دنیاوی و اخروی پو در ذکر اہل بیت چوچس پو دیو اہل بیت ذکر مقام چکن دے او دے مقام پو فقیح چیز ذکر پو لاغا خمینی ذکر پو لیو در چس پیرز دے تقصد دوز اندرے او دے چیز پیرز بیان پو فقہ کلام لاعقل فقہ کلام بیان پو بسا معصوم اسماء الحسنى مثلا یا مثلا قرآن از تفاسیر از روایت از شجر طیبان اصل پو پیغمبری شب کوین فرع پو حضرت
امیر المؤمنین اولاد طاهرین کنین معصوم کن زربنا يرز اصل په ایران یا فرع بار نيجيريا افريقيا موسيقى زقزاكين زس خب ديون مجتهد زرستونيا العقل مجتهد زر كدستنا ايران عندنا يرز ما تشيس بلا تطبيقهم دي اسبرافو كي دين زرتان اهل البيت حجت اهل البيت دو حق عندنا اراده بو باطل يود اك مجتهد ساقط بو زر دو مجتهد بس ديسبران صحيح شسبت زر زرنا चल اسبرافو العقل صحيح سو दूसरा مرتبه كسون से اما طرف مسكان دو ثابت مت نا يريد اسبراو حق مت بك دليل مت نا اسبراو كون مجتهد چیز رمت کی ناچی اسبراو يرس مجتهد خلاف انقلاف خلاف كون سيل سنا اوديا مين يان par چه فرچو يون چو باطل اسبرگين جو اراده پچيدو سيره ناچي اسبر اراده پوچا يان تولا اسبرا يان چ اراده يان چ بخن مت دي پين صدر دي سيره فقهاء حجت من اطاعت مطلق تمام موارد کنه مطیع لشسپو مخصوص به اهل البيت عليهم الصلاه والسلام یود اهل البيت عليهم السلام ذکر بالله مثالین کوم مصیبت بالله مثالین يعني تزبط ولا تجي ضربه کی اهل البيت عليهم السلام کے ظلم سوسدنا ایرانی کا ظلم چنیت ضربت کی ایرانی کا تنگ در اهل البيت عليهم السلام کے فوق ملجم ضربت پوتی کے چھوین مدرسہ اویا درنده موارد تو بیان چھ دے درنگ دے صرف دوسرا مواردین کی دشمن انقلاب دشمن امام نتوخشش يلا لباب كلام في رياض يبنده حضرت امير के فوق भी ضربت بو कमतरीन ईरानी ضربت بو واسي ईरानी كتام صوت ضربت بو واسي ضربت कुछ चीज़ से जाना اختلاف علمي नजरिया اختلافي नजरिया कौन बयान बना दो ईरान ضربت شست दो कुछ है ना ضربत तंग नवा सबसे पहला फुकहा को निंसु यहाँ दूसरी फुकहा को कोमा तकरीबन दरे 400-500 फकीह होंचिन 500 फकीह नूना कम पोमातस 200 मजर منسو انقلاب خلافت نظریه انقلاب خلافت جوه مثلا تشکیل حکومت خلافت دو چند زدوق باید بسرمین تون سیود سقا تصبات خود اقاسستانی قیام خلافت تشکیل حکومت خلافت مثلا انشاءالله تفصیلا سنه بید مثلا پس شریعت خورس فقهاء ذکر پو حجت من فقهاء ذکر پو عبادت من فقهاء ذکر پو مچا معصوم برابر من معصوم ذکر پو عبادت ان یا معصومی طاعت پو متا طاعت محض معصومی کے واجب ان زر بنا یریس پہلے دارے لازمہ پوری میسیونس فقهاء کو نسیا خود شریعت ارادہ باطل بس نشو معاذ اللہ خوارج لازم بس نشو اراده پوکون غلط چی دوگیان ایران ساقط باید بی ایران ساقط باید بی مراجع ساقط باید بی یاری دیسپراز از نظری دیسپرا خود کنتز نتا کتاب کنز بریس تانسد یاری دیو کمین کی یارس کتاب مطالعه متا ما رنگ فکر بیان دوک دن دیک سوچه بس یون دوک دیگ نظر نوک کلیپ چلتاس خب کلیپ چلتاس نا من دنگ اسی کلیپ نیرد مجلس بدو چند آزان محترم اگر کدوماتس قضیه پول بررسی بس ناری ٹھیک بسه خوارج صفات بود داره نتیجه تطبیق مسون ماچس پیرا پیرس حق دوزره قبول بس حق ماچس امیر المؤمنین کلامه حق چه مقابل تنسبیننا دی حق مقابل کو دی حق کو دی وازرش سون دی مسون اما دو مت پنازون سے داره نتیجه دیریس پیران که تطبیق تنسناری خوارج پیرا چین من دربنا کلام اهل البيت علیهم السلام سوا حاکمیت په خدای فلان یود نه علی فلان یود قرآن سامت پوی کتیودنا قرآن ناطق پونین ناس كنتان دي حكم تان نا يرس توابوس يرس كذا جزء نا ماشي زرت حاكمية بيران مد زر سمازس بس داره سيرة أهل البيت حجدين زربنا فقهاء سيران حجدين سوزس فقهاء سيران حجدين زر برگوشين ناتان دي توخزين مساوين در سوزر مراجع سر ذكر بو أهل البيت عليهم السلام اطاعت بمعنى الله ضرورين ديو قید و شرط مت په اطاعت محض قومتی که ضروری دبنا مجتهد اطاعت من قید و شرط مت پنگانه که واجب در تو سوزره یعنی معصوم از دیو زربنا غز دیو دیگه سوم التكل معصوم از نحن والله اسماء الحسنى زبنا نا اسماء الحسنى من خمینی و غچن مظهر اسماء الحسنى دبنا نا مظهر اسماء الحسنى من خمینی و اصل بوچن فرع په اهل البيت عليهم السلام دربنا پیغمبر فقزنا اصل په ایران او فرع په نيجيريا چنان معصومی کلام عیناً معصومی کلام مقابل سوی کلام پویوں سے لانسندو پس نتا تخپاشت که معصومی مقابل رای تنگهن پولا خوارز بچوگا یا غلط رای چی مقابل معصومی رای تنگهن پولا خوارز بچوگ غلط رای چی انحرافی سپریک انحراف اندیشو یا ریزر بسپرانی که اگر کتومتا شرعی دلیل مطمئن انحراف یا منا
inhirafi ispirachi ke muqabilla kalam ahlul bayt chummayat po khawarij de batsuga kalimatul haq wa bihal batil de batsuga ya imam ispire muqabilla inhirafi ispire tangmayat po duin chi khawarij lubiloba po ठीक बस तहलील बस अंतां ज़नारी अलबत्ता वक्त हम गुंजाइश में पर मैं आता खवारिज सिफत में हम वो मतलब 2 मिलियन छाना अफसोस दिन लेक्सना तासुफ मुकामिन दीतिक बसीरत शायद पाओ बसीरत दीतिक गेन ललेबत पाओ तशय्युअ इमामिया बिलखुसूस यरस ना आलिम मशजना हाँ जाहिल का तुशजना आलिम मशजना तालिब इल्म का मशजना तालिब इल्म मुख्तसर मुब्तदी तालिब इल्म चमशजना लाअकल ngachang imam shafi minglen khanin jo kalima zar khaninde kalima zar khan tashayyu' isna ashari yentes hayat piano ditos las peradrendo shise yapona man shogol qawatan de yeres darje में ulama ya ma'awiya sifat darazes कभी यंते ना तारीफ भी ना होने इंटी मजलिस में तो ulama को तारीफ भी नहीं सोंग फलन आलिम पुतियत पे एडियत पे खूब दरियारान लाअकल आलिम का तो मशजना लाअकल मन तालिब इल्म का तो मशजना मन इमाम इरगलूस खुरखन ला खवारिज दरबत पो किदरिंग अति मजहब इमामी नजरिया नु खुं काफिरिन नजिस इन दु दरबत पो अम्मा दियाना इमामी का जरबत तंग खनुन दियाना इमाम मुहासिना ज खनुन दियाना इमामी का जुल्म बखनुन दियाना सय्यदे ज़हरा सलामुल्लाह अलैहा इफ़ का जुल्म बखनुन हजरत मुहसिन इब्न अली अलैहिस्सलातु वस्सलाम शहीद बखनुन ला यंतस काफिर दरबत जुरअत में बात ओदुन इमाम चोसत खान मिसो कोन लेंतस फोन इन दरिचिक दरम सन नहीं मगरा दुए सो मसुम छना अज़ना मोहतरम कोन दु तअम्मुल बात पर लेक्सन वता जरूरी इन किंगतस स्पेरा पोजरिंग तम दीनी मपनाए कजरिंग तमेत दीनी मपनाए कजरिंग ना ngathiri ka beren tamet despera derbi yang ulama sadiyana spera mazar derbe de zerinduga इंसानी हक इनमें पिस्पेरा पो दलील शरईना कातियत या मुजरबत पे दलील पो दु इनकी खोस फेस जरियो नी का तनकीद बोस नास जवाब तंगत यंगी दुन लायोंगा जना जवाब तंगत जरूरत पे येरा मतलब तक इल्तिमास बस येरस दुन लायो से जिसपेरा पुन फेयत पे कोशिश बस आवामी दुन ला का क्लियर बोस अम्मा येरा तैयार छमा में छना अज़ना मोहतरम कुन यू यंताला मस्तन चुगत कि मासूम अलैहिस्सलातु वस्सलाम फियपना फुक़हा कुन कि कभी तारीख यानुक असहाब चिकिस जुरअत मबसे तारीख गचु यंतस तारीख चिंगती तज़स नारी हम यंतस शीए तारीख तोस हम अहले तसन्नुनी तारीख तोस ngati ashab khash चिकिस ngati फकीह चिकिस दी जुरअत को बस दुक्तुक की ngam मासूम फियप हदफ को कनिन पस ngam मासूम फियप को तोला नी पेरेवी शागोशिन या मासूम न तुखसा तो मकाम पे नीलास पे मकाम पे दरबत पो या yang chigion se khelas po maasum muqabil tanstan po maasum na tosa tos khelas po in maasum na tosa tos khekerdar pe darbat po do ngati agar ka to masalan ahyanan son se katiyot na gyulla thep mazhab zarabat mazhab chigyang farqi gilane chane ram bahoj du pergos di maqam pe ngazi yari ka spera tang mat pika yara spera maton zarabat balki yara spera ka tangna yara azadiyot लेकिन यहाँ अच्छियां आज़ादी दियरेस दलील शरई है मुस्परातों मैं नेरी की तनकीद छचदिन मैं नेरी स्पेरान ngатес मंजराम के खोंचाइन चूंकि दु शख्सी स्प्रेगिन में मुज्तमाना ngati माशरना मरबूत पर भी परकंदगी शायद भी स्प्रेगिन फुक़हा सारे के छोसे के स्पेरान मत भी स्प्रेगिन छाने इंशाअल्लाह खुदावंद मुतआली फपस गाने अल्लाह हकीकती का बंदगी और तआत बसे हुआ हज़रत साहिब अल-अस्र इमाम ज़मान अज्जल ताला फरूश शरीफ पे फियप पोमती का खुशनूज़ और राज़ी को चुक से इमाम फियप पे अतावान व अंसार को शिमार को चुक से इमाम फियप जल अल-जज़ ज़ुहूर शायद इंशाअल्लाह नसीब को रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम।